وہاب صاحب، درساں چہ ساری ما میڈیا ءِ منتوار ہاں کہ ہرچ وقت ایجوکیشن ءِ پڑا ہرچ وڑیں کارے بی مئے گوما ہاں۔ انچو کہ انرولمنٹ کیمپین ءِ حوالہ عبدالوہاب صاحب ءَ گپ جا، اے سال ہمے کوشش ہمے بوتگ کہ ما ڈور ٹو ڈور برویں۔ 80 ہما گھرانہ ما شتگ ایں کہ اودا آؤٹ آف اسکول گونڈو بوتا۔ آئی توکا مئے چیمپئن کلب ءِ گونڈو گون بوتگاں، آئی توکا مئے ٹیچرز گون بوتگاں، آئی توکا کمیونٹی ممبران گون بوتگاں۔ مطلب 80 ءَ چہ برز ما لوگا شتگیں، ہما گونڈو کہ آؤٹ آف اسکول بوتگاں، ما اسکول ءَ انرول کتگاں۔ اے یک مئے یک مزنیں اچیومنٹے بوتا۔ اور ایشی ءَ چہ علاوہ اے سال ءَ ما سے چار سکیں مزنیں لیول ءِ کمیونٹی میٹنگ کنائینتا۔ یکے مئے پراہگ اسکول ءَ بوتا، یکے شمبے اسماعیل اسکول ءَ بوتا، اور یکے مئے جیونی ءَ یک ایریا سے ہمودا بوتا۔ اودا تقریباً 200 پلس پیرنٹس ما اے سیمینار ءِ توکا یا میٹنگ ءِ توکا لوٹائینتا کہ ہمے اویئرنیس ءَ باقی جاگہاں برو بدیاں۔ اور ایشی ءَ چہ علاوہ ایجوکیشن سپورٹ پروگرام اے وہدا ہشت اسکول ءِ سرا کار کنگ ءَ ایں۔ اور مئے کوشش ایش ایں کہ اسکولانی توکا ہمیچو مسئلہ مسائل ہستاں، ہمیچو گونڈو کہ اسکولانی توکا ہمے ایشوانی وجہ چہ آؤٹ آف اسکول آں، ما کوشش کنگ ءَ ایں ہما مسئلہ آناں حل بکنیں تھرو SDP، انچو کہ ما 78 اسکول ءِ سرا آلریڈی کار کتا۔ اور دومی ایش ایں کہ بازیں گونڈوے کہ کچھی ءَ انرولڈ بے، آنی یک ایشو ہمیش ایں کہ آناں اسٹیشنری مت ایفرٹس کت نہ کناں، آناں نہ رسی اسٹیشنری یا بیگ ءِ وجہ چہ گونڈو ڈراپ آؤٹ بنت۔ اے وہدا ہما کہ یونیسیف ءِ فوکسڈ اسکول آں اور گوستگیں سال ءَ بھی ما بیگ ڈسٹریبیوٹ کتا، ہنو بھی GPE ءِ نیمگا ما وتی گوادر ءِ توکا کوشش کنیں، ہمیچو گیش ءَ چہ گیش اسکول ہستاں، ہما گونڈو کہ کچھی ءَ انرول باں، آناں ما بیگ بدیں۔ دگہ یک وشیں گپ ایش ایں کہ گوستگیں پری پریس کانفرنس ءَ کہ ما گپ کتگ کہ ما ویکیشنل پچ کنگ ءَ ایں۔ انو ما دو اسکول مکمل نوٹیفائی کتگ کہ شمبے اسماعیل ایں، کہ ماڈل ہائی اسکول گوادر ایں۔ ایشانی توکا ما گونڈوانا سوینئر بوٹ اور ہیلتھ ٹیکنیشن، مطلب نرسنگ ءِ کورس ما گونڈوانا وانینیں۔ اے انشاءاللہ ودن ویک ایئر ما اسٹارٹ کنگ ءَ ایں۔ باقی یونیسیف باز انیشیٹو ءِ سرا کار کنگ ءَ ایں، لائبریری ءِ سرا کار کنگ ءَ ایں، ڈیولپمنٹ پلان ءِ سرا کار کنگ ءَ ایں، ہیلپ ءِ سرا کار کنگ ءَ ایں اور پیرنٹس کمیونٹی ءِ سرا کار کنگ ءَ ایں۔ مئے کوشش ایش ایں کہ ایجوکیشن ہر جگہ مئے کمک ءِ ضرورت بے، ما انشاءاللہ ایجوکیشن ءَ سپورٹ کنیں۔ یک رندے پدا میڈیا ءِ ما باز باز منتوار، منتوار۔ یونیسیف اور ESP ءِ نیمگا چی فری بیگ دئیگ ءَ، اسکول بیگ۔ ہم مرچی بھی ما بخشی کالونی ءَ شتگیں، اودا بیگ داتگاں، گوادر ءِ باقی بھی اسکولاں اور ڈنیگاں عادل صاحب ءَ داتگاں اور باقی نا ہم پلان ہمیش ایں کہ آیانا فری بیگ بدنتے۔ تو اے یک کسانیں کوششے مئے کہ ما کوشش کنگا ایں آؤٹ آف اسکول چکانا بیاریں اسکول ءَ اور کمو بہتری بیت۔ من وتی گپاں ادا بھی گونڈ داراں کہ اے ٹائم ءَ ہم مئے کرا ما ساری ہم شمارا گوشتگ کوئی 45,000 چک، اچھا، 35,000 چک گورنمنٹ اسکولاں داخل ایں۔ 9,000 چیزے پرائیویٹ اسکولاں داخل کتگا۔ باجی نسیمہ میڈم منی اللہ یہ نام ہے، کوبن گرلز مڈل اسکول کوبن اورماڑہ ءِ ٹیچر ایں۔ آئی ءَ گوستگیں سال ءِ وڑا امبری ہم وتی بازار ءَ میتگ ءَ ڈور ٹو ڈور چتا، ہمے کہ آؤٹ آف اسکول جنکیں چک بیتگاں، اسکول ءَ وتی داخل کنائینتگاں۔ آئی ءَ اپریسیشن لیٹرے DC صاحب ءَ داتا۔ دومی بندری ءِ طاہر صاحب مئے انچارج ایں۔ آئی ءَ بھی نہ صرف وتی ایریا ءِ مردم داخل کنائینتگاں، بلکیں آئی ءَ یک دلچسپیں تجربہ ءِ کتا اور آ باز کامیاب بیتا۔ آئی ءَ مطلب 200 ءِ نزیک ءَ اگاں والدی چک داخل آں، گڑا اے دوئیں سدینانی پت و پت زرتگاں وتی ہمے واٹس ایپ گروپ ءَ بنائینتا۔ ایشانی واٹس ایپ گروپ ءِ ذریعہ ءَ نہ صرف انرول